بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ما بعد، فنواصل درسنا في هذا الكتاب في فتح المجيد شرح كتاب التوحيد. حديث الباب الثاني، باب من حقق التوحيد دخل الجنة بغير حساب. يملو ابن عباس حديث انجدي يشرح لنا قوله: فنظرت فإذا سواد عظيم فقيل لي هذه أمتك ومعهم 70,000 يدخلون الجنة بغير حساب ولا عذاب، أي لتحقيقهم التوحيد. شارحهم جنة يا لا حساب يا لا عذاب مقبوت توحيد تحقيق سلارقو، وتحقيقه تخليصه وتصفيته من شوائب الشرك والبدع والمعاصي. أول الباب لا يسالفنا. وفي حديث أبي هريرة في الصحيحين أنهم تضيء وجوههم إضاءة القمر ليلة البدر. إن الزه يسباشي سوج فيتوج بلا حساب ولا عذاب جنة يمقبو سوج في الصحيحين كأبو هريرة بتلالف حديث في تاچو انجدي أول زمراناتشو جنة سيقبو ياسرارات تكنشرك نسبراك وينبرهان يهال في تاچو يابرانو ميقبو تميل في الصحيحين. طيب بخاري 5811 6542 سيون، مسلم لا 216 حديث كتاب الإيمان مالتاچو. وروى الإمام أحمد والبيهقي في حديث أبي هريرة، انجدي في حديث من حديث أبي هريرة: فاستزدت ربي فزادني مع كل 1000 70,000. انجدي أبازو حديث أبي هريرة في سنن الإمام أحمد علّ تخرجون النعلّ، وكذلك في كتاب البيهقي علّ في حديث أبي هريرة عندهم الزيادة علّ من المل فاستزدت ربي، أي طلبت منه الزيادة. انقري فانظر تبالكن كموسى بتام يبلت جماعة بليلاو جانب أيهن يانت أمات النزهناتشو النسوس 70,000 بلا حساب ولا عذاب جنة ميقبالو بتابلو سنقرين. طلبت الزيادة قطرو يتشمر اللنبية جيتاين زيادة تيك سنت چمرنيال. فزادني مع كل 1000 70,000. ايان داندي شوغا سنت شي تچمر عندي شي ب70,000 ሲባዛ ስንት ይሆናል? ያገባ 70,000 በ70,000 እኮ ነው የሚባዛው። طيب ብዙ ነው እንግዲህ ሞባይላችሁ አለ እዩት። ዕለሞች አባስተው አስቀምጠውታል። በዚህ አሁን ባል ነው مع كل 1000 70,000 مع كل رجل 70,000 ከሆነ ደግሞ ያ በጣም ይጨምራል። አሁን شيو قاهلو سنتعلي يالونا 70,000. فضل الله واسع. وأمة محمد صلى الله عليه وسلم أكثر الأمم. هذا في المسائل إنها كمية وكيفية بزنان. مع كل 1000 70,000. قال الحافظ: وسنده جيد. سند أبي هريرة بطرو سنرنا حديث يتزقبوا بالوال صحيحهم بشواهده. رواه أحمد ولتنيا انقدي مجلدونه مسند الإمام أحمد 359 جز. والبيهقي في كتاب البعث والنشور ميلت كتاب علو ሌሎችም كتبوች እንዳሉት رقم 416 إلى رقم الحديث مثلا. وفي الإسناد زهير بن محمد وفيه ضعف، ولكن روايات غير أهل الشام عنه منهم الجلال مستقيمة. والراوي عنه يحيى بن أبي بكير كوفي بغدادي. سلزه رواية أهل الشام نونجي دكامانة منورو غير أهل الشام كاورو كسو كذك زهير بن محمد كتبالو مستقيمانات. إيه هون كسو ياوراو عراقي سوينونا. وقال الحافظ في الفتح
11 410 ገጽ ላይ ሰነዱሁ ጀይድ انتهى وللحديث شواهد من حديث أبي أمامة وعتبة بن عبد السلمي وأبي سعيد الأنماري وغيره فقد تكلمت عليها في تحقيق لحاد الأرواح يسوي ينقدي حاد الأرواح إلى بلاد الأفراح مبال ابن القيم كتاب السن سحقق سندون الزالاي تخريج رجاله يالنا ومخرجه صفحة كما تسلسل 7 تسكمته 7 وصححه الشيخ الألباني في الصحيحة إنه استزدت ربي فزادني مع كل 1070,000 مليون الإمام الألباني في السلسلة الصحيحة عند إشارة 186 حديث لشواهده صحيح نوبلو تعالى. طيب سلزه انقدي 70 مع كل 1070,000 ሌላም ሪዋያ አለ ያንን ሰነዱን ማለት ነው مع كل رجل 70,000 የሚላል እሱ ከሆነ ደግሞ ቁጥሩ ምን ይሆናል ብለናል በጣም ከፍ ይላል طيب قوله ثم نهض اي قام ይሄንን ተናግረው እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነሃض ማለት ምን ማለት ነው قام ተነስተው ወደ ቤታቸው ገቡ ማለት ነው ነሃض قوله فخاض الناس في اولئك እንግዲህ الناس ያለውን ሊፈስሩልን ነው ሻሪሑ هذا من العام الذي اريد به الخصوص እንግዲህ فخاض الناس ማለት እኮ ያጀብ ናስ ማለት በሙሉ የሰው ልጆች ማለት ነበር የሚሆነው عام ነበር ግን في هذا الحديث የተፈለገበት ምንድነው خصوص ለየት ያሉ ሰዎች ናቸው እነማን ናቸው እነሱ አይ جملة الحاضرين فخاض الناس ማለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን አባባል ሲሉ የነበሩት ሰዎች ማለት ነው በእነሱ ብቻ خاص ነው خاص اريد به او عام اريد به الخصوص خاض بالخاء والضاد المعجمتين ነው የሚነበበው አሉ معناه እንግዲህ واضح ነው ብለው ይሆናል معناውን አልፈሰሩ وفي هذا كذا حديث እንግዲህ ምን እንጠቀማለን አሉ في هذا الحديث إباحة المناظرة والمباحثة في نصوص الشرع على وجه الاستفادة وبيان الحق እንግዲህ مناظرة የሚባለው ነገር ዘም ያረጉ ምናምን እንዳሉ ሌሎች ጨረስናቸው ኩቱቦች ላይ አይተናል ባይሆን እንግዲህ لطلب الفائدة استفادة ማለት طلب الفائدة ማለት ጥቅም ለመጠቀም ከሆነ كذلك حق ለማብራራት ከሆነ ተፋኩር ተባሁስ ተናዙር ማድረግ አንተም ያለህን ፍቅር እኔም ያለኝን ወደ ፋይዳ ለመድረስና ሐቅ እንዲብራራልን ከሆነ ሙናዘራንና ሙባሐሳን ማብቃት አለበት እዚህ ሐዲስ ውስጥ ኢባሃ ማለት ማብቃት ስለዚህ ቀስዳችን ሐቅን ለመረዳትና ሐቅን ለመከተል ከሆነ አንል ሙናዘራ ወልሙባሐሳ የበቃ ነገር መሆኑን ከሐዲሱ እንረዳለን وفيه عمق علم السلف የሰለፎች ዕውቀት ጥልቅ ያለ መሆኑን ጥልቀት ያለው መሆኑንም እንረዳለን لمعرفتهم أنهم لم ينالوا ذلك إلا بعمل እንግዲህ 70,000 ሰዎች ያለ ሒሳብ ያለ عذاب ጀነት ይገባሉ ሲባሉ እንግዲህ እንደው ዝም ብሎ ሳይሆን በምን ሰበብ ነው ብለው አወቁ በስራ ሰበብ ነው ጀነት የገቡትና ምን አይነት ስራ የሰሩ ናቸው ይያሉ ተባሁስ ሙናዘራ ውስጥ ገቡ እኛም የነሱን አይነት ስራ ሰርተን እንደነሱ እንድንሆን ማለታቸው ስለዚህ የሰለፎች ዕውቀት በጣም ጥልቀት የኢብኑ መስዑድን አثر ብዙ ጊዜ ብለናል واعمقها علما ብዙ ያካተተ አውሳፍ የሷሐቦችን ሪድዋኑላሂ ዐለይሂም አውሳፍ ብዙ አውሳፎቻቸውን የገለጸ አثر አላቸው ሳቢት ይሆን وفيه حرصهم على الخير ذكره المصنف ሰለፎች ደግሞ በኸይር ላይ እንዴት እንደሚጓጉ እዚሁ ሐዲስ ውስጥ እንጠቀማለን ይሄን ፋይዳ صاحب المتن ذكروታል እንግዲህ مسائل የሚሉት ያመጣሉ መጨረሻ في اواخر كل الابواب ላይ ይጠቁሙ ይሆናል طيب في قرة العيون فيه فضيلة هذه الأمة وأنهم أكثر الأمم سنده جيد نو من لا ينو يقبايا السلاين يقبا في قرة العيون من الأسوستين رقم سلوان فيه فضيلة هذه الأمة وأنهم أكثر الأمم تابعا لنبيهم صلى الله عليه وسلم እንግዲህ أكثر الأمم أتباع أكثر الأنبياء والمرسلين أتباع النبيات صلى الله عليه وسلم ናቸው
وقد كثروا في عهد الصحابة رضي الله عنهم وفي وقت الخلفاء الراشدين ومن بعدهم فملأوا القرى والأمصار والكفار قرى مالت እንግዲህ መንደሮችን አምሳር ከተሞችን كفار ይሄን ሜዳውን ሷሐሪውን ማለት ነው ደግሞ ገጠሩን ምናምን وكثر فيهم العلم واجتمعت لهم الفنون في العلوم النافعة ጠቃሚ ሆኑ ዕውቀቶች ላይ እንግዲህ ብዙ ፍኑኖችን አካተው አሰባስበው ያውቁናል فما زالت هذه الأمة على السنة في القرون الثلاثة المفضلة وقد قالوا في آخر الزمان قال شيخنا رحمه الله تعالى في مسائله ابن عبد الوهاب شتون انقد شيخنا وفيه فضيلة هذه الأمة بالكمية والكيفية فالكمية الكثرة والعدد والكيفية فضيلتهم في صفاتهم مسائل لا نملس بثال እንግዲህ هذه الأمة በቁጥርም ካለፉ ኡመሞች ብዛት አላቸው ሙእሚኖቹ ማለት ነው ሙስሊሞቹ በከይፊያ ማለት ደግሞ በጥራት እነዛ ኡመቶች ብዙ ኡመቶች ውስጥ ምንም ማያረጋሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያለ ሒሳብ ያለ አዳብ ጀነት የሚገባሉ እንግዲህ አልአውሳፍ አልመህሙዳን ስላካተቱ ጥራታቸውም ብዛታቸውም የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማ ካለፉ ኡመሞች مبلطاچون كحديث الردال ذكره المصنف على وسق قبته في قرة العيون وفيه أيضا فضل الصحابة رضي الله عنهم في مذاكرتهم علم شريعا بما التواوساتشو وحرصهم على فهم ما حدثهم به نبيهم صلى الله عليه وسلم نبياتشو ينقراتشون بما الردات لاي بما قواقواتاتشو فضيلاتشون الردال يعني أرقود حرصا على العمل به በማወቅ እንግዲህ የሚጓጉትና የሚሳሱት በመተግበር ለመጓጓታቸው وفيه جواز الاجتهاد فيما لم يكن فيه دليل ከሐዲሱ ደግሞ ምንረዳው ሌላ اجتهاد دليل አልወረደበት ላይ اجتهاد ማድረግ እንደሚቻል لأنهم قالوا ما قالوا باجتهادهم لعلهم هم كذا ولعلهم باجتهاداتቸው ስላሉ ولم ينكر صلى الله عليه وسلم ذلك عليهم ለምን ይሄን አላችሁ አላሏቸውም أصدقائنا فيما لم يرد فيه نص يا أهل لهنا اجتهاد مادرق اندميتشال كحديث الردال لكن المجتهد إذا لم يكن معه دليل لا يجوز له أن يجزم بصواب نفسه بل يقول لعل الحكم كذا وكذا كقول الصحابة رضي الله عنهم في هذا الحديث الفقي بين هلالين ومعكوفتين معلقون الناقرة طيب سلز اجتهاد ستارك بايون نص كالله من الكتاب والسنة تجزم بأن معك الحق نص صريح كالله حق يهنو بله جزمه تناقر الله باجتهاد باستنباط كهنا متناقروا حق مثلا يهنو بله ترجح الله انجي ويمدقمو غالب ظني كان تناقر الله انجي إنه الكتب الشانو بله باجتهاد جزمو حق يلاينو بتشا بله جزم مارق يليلون باطل ማድረግ አትችልም ሱሐቦች ምንድነው የተባባሉት لعلهم الذين ولدوا في الإسلام بعضهم ينال لعلهم من كذا صاحب رسول الله باجتهاد እንግዲህ لعل ነው የተናገሩት በጀዝም አልተናገሩም قوله فقالهم الذين لا يسترقون ሲፈስሩ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የثبتው لا يسترقون በሚለው ሉጋ ነው ብለናል እንግዲህ ሲኑ ወጣው ምን ይላል للطلب ሲታመሙ ሩቅያ አርጉልን ማይሉ اما لا يرقون يتكلم عنها قال بالفهم بلنا الاهونم يامطال هكذا ثبت في الصحيحين بدي في البخاري ومسلم يلفظ يثبتوا بلفظ لا يسترقوننا وهو كذلك يلفظ እንደዚሁ ነው አሉ في حديث ابن مسعود في مسند احمد في مسند الإمام أحمد من حديث ابن مسعود لا يسترقون بملو لفظنا ويتقنيو صحيح مسند أحمد عندنا 420 من طرق عن ابن مسعود እንግዲህ ከብዙ ጥሩቆች ከابن مسعود ይወራል እንግዲህ ካሁን በፊትም صحيح بخلاصة التفريد በተطويل تخريج አድርገዋል እንላለን ፈጠና ለገዝህም ያረጉትን ተخريج ይቀራል وفي رواية لمسلم ولا يرقون ما لا يالت روايات بلنا في صحيح الإمام
مسلم ومع هذا هذه اللفظة لا تثبت كده لفظة يثبت مبالو دقمو غضاضة ويم غمز يلبتم على صحيح الإمام مسلم كده كل الكلمات في الصحيحين لكن دي قرآن وعنل واضح يا شباب راوي حافظ سقا مهونو قال الخطأ من طبيعة البشر كده بعض الرواة من أرقواتنا تساستو لا يرقون بالو من أرقونه عورت ونون نلال انجي يثبتوا من ملونه يالنا طيب الحديث صحيح دون قوله لا يرقونه رواه مسلم انقدي مكفتنا 220 حديث لا كتاب الإيمان باب دخول طوائف من المسلمين الجنة بغير حساب ولا عذاب انقدي كتابون نقرون رقم الحديث ترجماون مسايكر انقدي تراجموا أبواب تبويبات مسلمة يدلون بلنا ليش الراحوة طيب وأبو عوانة في مستخرجه في مستخرج على صحيح الإمام مسلم له عندنا 58 من طريق سعيد بن منصور قال حدثنا هشيم قال أخبرنا حسين بن عبد الرحمن عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم فذكره وفيه لفظ لا يرقون لا يسترقون صحيح لا يرقون ولكن رواه الأكثر بدون لفظ لا يرقون فقد خالف سعيد بن منصور وسيد بن زيد عند البخاري 6504 عندنا حديث مايت وسريج بن النعمان عند أحمد عندنا أولى السبعان وشجاع وهو ابن مخلد الفلاس عند أحمد عندنا أولى السبعان وزكريا بن يحيى عند البيهقي في الإيمان عند متى أولى التنيا حديث رواه جميعا أو يتبالط انقدي سعيد بن منصور يخلفوا عن هشيم عن حسين عن سعيد عن ابن عباس صواب عن سعيد بن عباس لا له هذا غلط عن سعيد بن جبير عن ابن عباس انقدي سعيد ولا أباتم قال نسبة عن سعيد عن ابن عباس بين سعيد وابن عن سفعل بدون لفظ لا يرقون وقد تابع هشيما على ذلك حسين بن نمير عند البخاري 5752 ومحمد بن فضيل عند البخاري 6540 وشعبة عند البخاري 6472 وعبثر بن القاسم عند الترمذي 3404 رواه جميعا عن حسين بن عبد الرحمن عن سعيد عن ابن عباس بدون لفظ لا يرقون وللحديث طرق أخرى عن ابن مسعود عند أحمد عندنا 400 قدم اندالنو 403 454 436 والبزار 403 كشف الأستار وعبد الرزاق 408 وابن أبي شيبة 427 وغيرهم وجاء عن عمران بن حسين عند مسلم 318 وأبي هريرة عند ابن حبان عند 409 موارد كلهم ذكروا الحديث بلفظ لا يرقون وقد حكم عليها شيخ الإسلام بأنها غلط من بعد الرواة متن شرح لا إنما تعلن الساتون مع بابا وحكم عليها بالشذوذ الشيخ الألباني كما في صحيح الجامع الصغير ያለው صحيح 3999 لفظ لا يرقون شاذانات ብለው እንግዲህ ትንሽ ንስብየን ረዘም ያለ ተخريج ቀራውን ፈጠና ልጌ ስለዚህ مسلم لا ينكوان بتجن لا يرقون اعتسبت قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله وهذه الزيادة وهام من الراوي انقدي كاوري يهنن حديث كزقبك عندنا وسوية ستتنات وهام غلط مالتنا ولم يقل النبي صلى الله عليه وسلم لا يرقون انقدي من حيث الرواية أهون يالناتشو بزو سوچ انقدي خلفوا يهنن سعيد بن منصور الجمرون بلفظ لا يسترقون ويعوروا تنجي لا يرقون على ورون من حيث الدراية كمعنى بكل دقمو للناقرون ودفت وقد قال النبي صلى الله عليه وسلم يا نبياتين برقت تناقروال وقد سئل عن الرقى سلا رقيا تتيقوا رقى مالت انقدي هي رقيا جمعنا غرفة غرف اندمن لرقية رقى من قالوا من استطاع منكم من ينفع أخاه فلينفعه كاقوم فلينفع كنانت مكاكل وندمون متقم يچاله من ያርገዋሉ ይጥቀማል ሰውየው መጥቶ ሩቅያ
ቅራብኝ ካለ ምን አርገው ይያሉ ነው መቅራቱ ክልክል አይደለም እየተባለ ያለው ላይስተርቁና ነው እንጂ ላይርቁና አይደለም ያባባላቸው ማዕናንም ይخالፋል ላይርቁና ያለችው ሪዋያ በዲራያም እንዳልሰበተች ይخالፋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩቅያ በመቅራት እንግዲህ አዘዋል ሐዲሱ رواه مسلم والإمام أحمد وابن ماجه عن جابر رضي الله عنه الفقيل أراتنم أبرو الصفات صحيح رواه مسلم لتشي عندما زتنا حديث من حديث جابر وقال أولم نبياتنا صلى الله عليه وسلم صلى رقيا من بلوال لا بأس بالرقى ما لم تكن شركا رقيا منم ችግር የለባትም ሽርክ እስካልሆነ ድረስ አሉ ተጠይቀው ነው ያንንም እንግዲህ ሩቅያዎች አሉን በጃሂልያ ምናረጋቸው ተዓዊዝ እና አሁን እንዴት ነው እስልምና በጃሂልያ ያለን አብዛኛው ነገር ያበላሻል ይخالፋል እኛ ሩቃችንን እንተወይ ብለው መተው ጠየቋቸው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አቅርቡልኝ እስኪ አሉ እንግዲህ እስኪ ልስማው ምን ይያላችሁ ነው ሩቅያ የምታረጉት ዛጸደቁ እንግዲህ ሽርክ የሌለባት ከሆነ ምንድነው አሉ ችግር የለውም አሉ ይቻላል ስለዚህ ይሄም ላ ይርቁና ያለውን ዲራየተን ምን ያረጋል ይያልን ነው ይስለም ይخالፍ ላ ይርቁና ያለውን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልተናገሩትም خطأ أو وهم أو غلط من بعد الرواة يتباله لزانا رواه مسلم وأبو داود عن عوف بن مالك الفقي صحيح رواه مسلم ولتشي عرات متونيا حديث مالتن طيب سلزيهم سبتوال قال شيخ الإسلام وأيضا قد رقى جبريل النبي صلى الله عليه وسلم ورقى النبي صلى الله عليه وسلم أصحابه ورقته أم المؤمنين عائشة أيضا في البخاري كواس ألفنا لجبه رقية أرقاتشوال عائشة رضي الله عنها نبياتنا صلى الله عليه وسلم الساتشو الجلاء يكرر بس ساتشو الساتشو نسونت من تارق عليه بلنا تابس نبر سلزي سلسبته لا يرقونا دراية راسا يسبت ميالنا ولزانو يا جبريل رقية صحيح رواه مسلم في صحيحه لاتشاء عندمته 86 ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስሐቦቻቸውን ሩቅያ አርገዋል የሚለውን 8 እና 9 ነው صحيح رواه البخاري 5745 እና 46 طيب ተከታታይ ነው ሁለት ቁጥር ومسلم 2194 رقى جبريل النبي صلى الله عليه وسلم من السحر كما في البخاري من حديث عائشة وقد ثبت في البخاري وغيره رقية أو رقى كثيرة من قول النبي صلى الله عليه وسلم عن عائشة وأنس وابن مسعود وغيرهم رضي الله عنهم فلذلك يهنن قدم رواية يعلنون قدي الذات تقرير الله يقراناتشو آئمات سلخلفوا تراويون دراية يعلنون دقموا أهنو قراناتشو أحاديث وشقا معنا وسلميقات لا يرقون يعلو السبة يتبالو للذهن قال أهنما الكلام لا زال لشيخ الإسلام والفرق بين الرقى بين الراقي يرقى انقدي اسم الفاعل راقينا والمسترقي يسترقى دقم اسم الفاعل راقي رقيا ميقرانا رقيا እንዲቀራለት የሚፈልግ ሁለቱ መካከል ያለው ልዩነት أن المسترقي سائل مستعط ملتفت إلى غير الله بقلبه والراقي محسن فرق واضح ነው ቆያሉ ሙስተርቂ የሩቅያ ቀሩልኝ ብሎ ራሱን ለራቂ የሚያቀርብ አካል እሱ ምንድነው አሉ ለማኝ ነው لمنا ደግሞ اذا سالت طيب مستعطن طالب العطاء مستعطن ማለትም ስጦታ ፈላጊ ነው ملتفت الى غير الله بقلبه بقلبه كالله ሌላ ላላከል እንግዲህ እየዞረ ነው والراقي محسن من استطاع ان ينفع اخاه فلينفع رقيا የሚቀራው አካል ደግሞ ለወንድሙ ምን ያረገ ነው በጎ ይዋለን መልካም ይዋለን ስለዚህ ራቂ ሩቅያ አይከለከልም እስቲቃ እንግዲህ مكروه ነው قال وانما المراد አሁንም የሳቸው አባባል ነው የተፈለገው አሉ وصف 70000 ነዛን 70 ሺዎችን
መመጠን መወሰፍ ነው بتمام التوكل توكلاቸው የተሟላ በመሆኑና በዛ ምክንያት ነው بلا حساب ولا عذاب جنة የሚገቡት فلا يسألون غيرهم أن يرقيهم ولا يكويهم وكذا قال ابن القيم እንግዲህ ሸኺዮን ተከትለው ደረሲዮም ይሄንን ብለዋል تمام التوكل ስላላቸው ከሳቸው ውጭ ያለና አካል ሩቅያ እንዲቀራባቸው ወይ እንዲተኩሳቸው አይለምኑም እንደዚህ እነዛን ሰባዎችን በዚህ መወሰፍ ነው የተፈለገው እንጂ እነሱ ለሌላ ሩቅያ አይቀሩም ማለት እሱ አይደለም የተፈለገው طيب في قرة العيون فتركوا الشرك رأسا እንግዲህ ሽርክን ከመጀመሪያ አስለን ተተዋል ولم ينزلوا حوائجهم بأحد حاجاتهم بمنهم كالله ليلا بالله كالله على سفروا فيسألونه الرقية لطيق الزندة فما فوقها وتركوا الكي وإن كان يراد للشفاء لا مدهانة كان متفلق بيون كينم تتوال والحامل لهم على ذلك قوة توكلهم على الله بالله لا يلاتهم ممكات مبرتاتوا وتفويضهم أمورهم إليه بقوة انجدك عطفن وتفويضهم وتوكلي كعطفن وقوة تفويضه وأن لا تتعلق قلوبهم بشيء سواه የነሱ ቀልቦች እንግዲህ ከአላህ ሌላ ባለ በማንኛውም ነገር እንዳትንጠለጠልባቸው في ضمن ما دبره وقضاه فلا يرغبون إلا إلى ربهم كجالوت يلاچوم ወደ ጌታቸው ولا يرهبون إلا من ፍርሃትም ከሱ እንጂ የላቸው ويعتقدون أن ما أصابهم بقدره واختياره له ያገኛ አጋጠመን ነገር በአላህ ውሳኔና አላህ የመረጠልን ነው ብለው በዚህ ስለሚያውቁ فلا يفزعون إلا إليه وحده في كشف ضرهم ጉዳታቸውን በመግለጽ ወደ አላህ እንጂ ወደ ሌላ አይደነግጡ قال تعالى عن يعقوب عليه السلام እንግዲህ ሙስሊም عليه ነው قال إنما أشكو بثي وحزني إلى الله بثን ካሁን በፊትም ፈስረናል يوسف الآية 86 ስለዚህ ይሄ ነው የተፈለገው ስለዚህ لا يسترقون ثابتنات لا يرقون من አይደለም ይያልን ثابت አይደለም ሪዋየተን ወዲራየተን አይሰብክም طيب ስለዚህ ዛም እንግዲህ ኪታቡ እንኳን ጀዲድ ነው خلاصة التفريد የሚሉትም ሙኸሪጁ ሰውየው በደንብ አድርገው በሰፊው ተናግረዋል እዚህ ካለውም ትንሽ ጨምር ያደርግ ይሆናል فيما يتعلق بهذه اللفظة يهنو مبالو ودم يقتلو سيارمامدون وقوله ولا يكتوون يدي سيفسروا منالو لا يكتوون أي لا يسألون غيرهم أن يكويهم كساتشو للا يالنا كال اندي تكساتشو أي تيكم مالتنا يدي اكتوا كاوم بفيت اندالكو تفتعالنا افتعل بمعنى استفعل يمتعال ስለዚህ አሁን اكتوان بمعنى استفعل ያረጉት ነው شارح وكانه كلام الشارح الاصلي كما لا يسالون غيرهم ان يرقيهم ከነሱ ሌላ ያለና አካል ሩቅያ እንዲቀራላቸው እንደማይጠይቁ ሁሉ እንዲተኩሳቸውም አይጠይቁም ማለት ነው ይሄን የሚያረጉት ለምንድነው استسلاما للقضاء وتلذذا بالبلاء مفعول من أجله يبالال እንግዲህ استسلاما لله ውሳኔ እጅ ለመስጠታቸውና ያላህ ሙከራ ደግሞ ስለሚጣፍጣቸው በዛ ከመጣፈጡ የተነሳ ከነሱ ሌላ ያለና አካል ተኩሰንም አይሉ ሩቅያ አርግልንም አይሉ قلت والظاهر قلتم له እንግዲህ يا الشيخ صاحب فتح المجيد ناتو لزانو لا يسألون غيرهم يالو እንግዲህ የصاحب تيسير العزيز الحميد የሳቸው አባባል ነው ظاهر ያል الظاهر والظاهر أن قوله ولا يكتوون يالو እንግዲህ ظاهر ግልጹ معنى أعم من أن يسألوا ذلك أو يفعل بهم ذلك باختياره ይሄ صاحب شرح الأصل እንዳሉት ሳይሆን ጠይቀውም ቢሆን ሳይጠይቁም ቢሆን ካጸደቁ ሲተኮሱ ሁሉንም ያካትታል ሁሉንም የሚያካትት መሆኑ ነው ዛሂሩ አዕምና ወአል ቢጠይቁም እንደገና ደግሞ ሲደረግባቸው በእختيارቸው መርጠው ምን ካሉ ካጸደቁ ሁሉንም ያካትታል أما الكي في نفسه فجائز كما في الصحيح
እንግዲህ ከያጀባ في نفسه ሰበቱ ብዙ አሐዲሶች ያመጡልናል ይቻላል ለስትሽፋ ለመድኃኒት መተኮስ አረቦችን በአባባል ደረጃ አኺሩ الدواء الكي ይላል የመድኃኒቶች ሁሉ መጨረሻው ምንድነው ማለት ነው መተኮስ ወይ መተኮስ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ለተወሰኑ ሰበቦች ለተወሰኑ በሽታዎች ምን አድርጎታል ሰበብ አድርጎታል ላኪን ስናየው ያሸበው እንግዲህ ሽፋ ልትድል ላትድን ትችላለህ ይሄ ደግሞ እሳት አንተን መብላቱ ደግሞ መሐቀቅ ነገር ነው ስትተኮስ ለሸይ متوهم ضرر መሐቀቅ ማድረግ ስለሆነ ነው የተጠላው አሉ ስትተኩሰው እኮ በብረትም ሆነ በምን ስትተኩሰው አስሉ ማቃጠሉ ምንድነው መሐቀቅ ነው ከዛ በሽታ መዳኑስ መሐቀቅ ነው አይደለም متوهم طيب ስለዚህ المهم النفس الكي في نفسه جائز نوال دليل كما في الصحيح عن جابر بن عبد الله رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم بعث إلى أبي بن كعب رضي الله عنه طبيبا فقطع له عرقا وكواه حديث صحيح رواه مسلم لا تشيء لا تمتو سبعتين حديث في الصحيح استلاحاته إذا أطلق صحيح الإمام البخاري ይላሉ እንግዲህ አንዳንድ ጊዜ ሐዲስ صحيح ለማለትም صحيح مسلم ይሻበታል ለነል ነው ጋሊብይ ነው قاعده لا ابن ابي بن كعب سيد القراء ታመው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሆነ ወገሻ طبيب حكيم ወገሻ እንላለን እሱን ሄድና ኡበይን ሐኪም ብለውት ሞያ ስለነበረው የሆነ ጅማት ቆረጥ አርጎ بأمر الرسول صلى الله عليه وسلم ተኩሶታል ስለዚህ እንግዲህ ስለሰበተ كي في نفسه جائز ነው وفي صحيح البخاري عن أنس رضي الله عنه أنه كوي من ذات الجنب والنبي صلى الله عليه وسلم حي ይሄ ደግሞ ተቅሪራቸው ይባላል ذات الجنب የሚባል በሽታ ይዞኝ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በህይወት ይያሉ ይያወቁ ምን ተደርጊያለሁ ይያለ ነው ተተኩሻለሁ طيب قال في النهاية نهاية غريب الحديث والأثر هي جزري بن العثير ملس ذات الجنب الدمل الكبيرة التي تظهر في باطن الجنب وينفجر إلى داخل وقل ما يسلم صاحبها وأنس سلم منها رضي الله عنه لأنه عاش إلى كم وتسعين انتهى ولعلها الصل والله أعلم الفقي حديث صحيح رواه البخاري 5719 حديث ذات الجنب እንግዲህ አሁን እኛ በመንለው ይሄ ሳቸው ለعله ነው ያሉት ኢቲሃድ ነው ማለት ነው ሱል የሚባለው በሽታ ኤቲቪ የሚሉት ማለት ነው ቲቢ ይሉታል ቪ ሳይሆን ቲቢ ቪ ከሆነ ደግሞ اختصار الذي تشاهدونه እንግዲህ አፍሪካ ቲቪ ይላሉ በባብ ያደረጉት ይሻላል طيب على كل ይሄ ቲቪ የሚባለው በሽታ ነው እሱ ወደ ውስጥ ነው የሚፈነዳው አሉ እንግዲህ ብዙ አይነቶች አሉት ሱል ሪአዊ የሚሉት አለ አሁን የሚለው ደግሞ በጎን ላይ እንግዲህ ያብጥና ዱሙል ማለት በእኛ በአማርኛችን ብጉንጅ እንለዋለን እሱ ብጉንጅ የታወቀው ወደ ውጭ አሞጠሙጥና ወደ ውጭ ይፈነዳል እሱ የዶሮ መረቅ ምናምን ተጣጣበት ይላሉ ያገር ቤት ሰዎች እስተጥርሱ ይወጣልሃል ትሽፋ ቢኢዝኒላህ ሱብሃነሁ ወ ተዓላ ይሄ ግን የሚፈነዳው ወደ የት ነው እየተባለ ነው ወደ ውስጥ ስለሚፈነዳ ያው ሰውነትን ምናምን ስለሚበክል ዛቱል ጀንብ የያዘው ሰው ብዙ ጊዜ ምን አይልም አሉ ቀለ ማን يسلم منها የሚድነው ሰው ጥቂት ነው ከዛቱ ጀንብ ያሉ ነው صاحب النهاية ابن الأثير الجزائري طيب ስለዚህ አሁን ወደ ርዕሳችን ስንመለስ እነዚህ አሁን የቀራነው ቡኻሪ ላይ ያለ ሐዲስም كي في نفسه جائز እንደሆነ ይመራል وروى الترمذي وغيره عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كوى أسعد بن زرارة من الشوكة أسعد بن زرارة بدعوة مصعب بن عمير كأنصارك እንግዲህ መጀመሪያ ሰልሞ السعيد الأيمن هنا لمصعب بن الزبير لمصعب بن عمير ብዙ አንሳሮች بمن فيهم سعد بن عبادة وأسيد بن حضير بذ سوي دعوة بمصعبنا بأسعد بن زرارة دعوانه يسلموا ብዙ አንሳር ስለዚህ የሰውዬ ብዙ አስተዋጽኦ አለው
على كل الأحوال أول جمعة أنصاروች ውስጥ ያቋቋመ እሱ ነው ተብሏል የከዓብ ኢብኑ ማሊክን ሐዲስ في الصحيح አሳልፈናል የሆነ ጃሚ ስደርስ አባቴ አዕማ ሆኖ ከዓብ ኢብኑ ማሊክ ይላል አብዱላህ የሚባለው ልጁ የጁሙዓ አዛን በሰማ ቁጥር ለአስዓድ ኢብኑ ዙራራ ዱዓ ያደርግ ነበር ከዓብ ኢብኑ ማሊክ ያ አበቲ ጁሙዓ አዛን በሰማ ቁጥር ለዚህ ሰውየው ስተህ ዱዓ የምታደርገው ምን ሆነ ነው ብዬ ብጠይቀው أول من جمع بنا قبل مقدم رسول الله صلى الله عليه وسلم أسعد بن زرارة ነው ብሎ ተናገረ እሱ እንግዲህ قديم الوفاة ቀደም ብሎ የሞተ ሰውየን አልሙሂም እሱ ሰውየ ታሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተኩሰውታል እንግዲህ ከዋ ማለት على ظاهر الروايه በእጃቸው ተኩሰዋል ማለት ነው ተቅሪርም አርገዋል ተኩሰዋል በሽታውን ሲናገር من الشوكة شوكة ከሚባል በሽታ صحيح بشواهده رواه الترمذي 2050 حديث ነው አሉ في سنن الامام الترمذي وابن حبان 6071 حديث وابو يعلى في مسنده 3582 والطحاوي አራተኛ 321 والبيهقي 9ኛ 243 من طريق يزيد بن زريع قال حدثنا معمر عن الزهري عن أنس عن النبي صلى الله عليه وسلم فذكره وهذا الطريق معلم بالإرسال كما ذكر أبو حاتم كما في علل ولده وابن عبد البر في التمهيد وابن رجب في شرح العلل ولكن للحديث شواهد يصح بها انظرها في تحقيق رقم سنتلال هاي عند لشرح الشيخ ابن باز لكتاب التوحيد طبعا دار ابن عباس بسامنو دلال يقراቸው ስም ነው እዛው ሚስር قال في النهاية نهاية غريب الحديث والأثر الشوكة حمرة تعلو الوجه والجسد ደግሞ የበሽታ አይነት ነው حمرة አሉ ሰውየው ውስጡን ሲታመም ይሄን ሌላውን ፊቱን ጨምሮ ሌላውንም ሰውነቱን እንግዲህ ጉበት የሚያስመስል በሽታ አለ እሱ ሸውካ ይባላል ስለዚህ እንግዲህ እንደዛ አይነት በሽታ ይዞት ይሄንን ሰውዬ አስዓድ ኢብኑ ዙራራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተኩሰውታል طيب ስለዚህ እንግዲህ في الصحيح ያሉ እንግዲህ ብዙ ሐዲሶች አመጡልን كيف نفسه جائز ለመሆኑ አድላ وفي صحيح البخاري عن ابن عباس مرفوعا إلى النبي صلى الله عليه وسلم مالتنا الشفاء في ثلاث قالوا نبياتنا صلى الله عليه وسلم مدعانيت فسوس ነገሮች ላይ አለ ሲዘረዝሩት ይሄ እንግዲህ اجمال ይባላል والتفصيل شربتي عسل في ثلاث ያለው እንግዲህ የፈሰሉ በደሉ ተፍሲል ምን مجمل ይባላል አንደኛ ማር ከመጠጣት ማር መጠጣት እንግዲህ سلا نحل سناجر وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس الله اللي بلوغ الصفوة الانجلي شربتي عسل يمجمرة مار እንግዲህ አንዳንድ ጊዜ በመጠጣት አብዛኛው በዚህ ስለሚሆን ነው አለዛ አንዳንድ እንደ ቁስል ያሉ ከሆኑ ደግሞ በመቀባትም ይሆናል ማር ምን አርገው ትባላል ማር ቀባው ይባላል ጣይ ወይ ደግሞ ብዙ ጊዜ እንዲቆይ ከተፈለገ ማሩ እሰርበት ይባላል ማር እሰርበት ጣይ ወሸርጣቲ ሚህጃም ሌላው ደግሞ ይሄ ዋግምት ቀደድ ማድረግ እንግዲህ ዋግምት የሚያግም ሰው ምን አርጎ ነው የሚያግም يشرط الجلد ሰውነትህን እኮ በልጠጥ አርጎ ራስህም ላይ ሆነ ሌላ ቦታ ሁለተኛስ ወከየቲ ናር ሶስተኛው አሳናት በሳት መተኮስ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من جملة الادويه ቆጥረውታል ባይሆን መጨረሻ ላይ وانا انها عن الكي ከከይ ግን ምን አረጋለዋል እከለክላለሁ الحديث صحيح رواه البخاري 5680 እና 81 وفي لفظ وما احب ان اكتويه متكوس الودم صحيح رواه البخاري 5683 ومسلم طرف حديث 2205ኛ حديث طرف አድርጎ አውርቶታል ስለዚህ አሁን ያለፉ አሐዲሶች እንግዲህ ዛሂሩሃ ምን ሊሆንብን ነው
ከከይ ከለክላለሁ አሉ መድኃኒት ከይ ላይ ያለ አሉ በሌላ ሪዋያ መተኮስ ምን አላረግም አሉ አልወድም ስለዚህ ይሄ ዛሂሩ ምን ይመስላል የተጻረሩ ይመስላሉ እሱን ሲያስማሙልን ابن القيم መልልሉ ነው قال ابن القيم رحمه الله تعالى قد تضمنت احاديث الكي 4 انواع ስለከይ የመጡ አሐዲሶች አራት አይነት ነገሮችን አካተዋል ቋጥረው ይዘዋል احدها فعله ተሰርቷል የሚል እንግዲህ ኡበይ ኢብኑ ከዓብ እንዲተኮስ ጦቢብ ላኩ ብለናል አስዓድ ኢብኑ ዙራራን ራሳቸው እንተኮሷቸዋል አነስ ሲተኮስ አይተው አጸደቁ والثاني عدم محبته وما احب ان اكتوي على مودد ሁለተኛ ነው والثالث الثناء على من تركه ما ودس هم الذين لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون ايه ثناء ነው ሶስተኛው ነው ይሄ والرابع النهي عنه وانا انهى عن الكي ولا تعارض بينها بحمد الله በዚህም በአራቱ ነውዕም ሁሉ አሐዲሶች እርስ በርሳቸው ተዓሩድ መጻረር የለባትም በአላህ ምስጋና እንግዲህ አላህ ፈትህ አድርጎልን ነው ተዓሩዱን عدم التعارض ያወቅነው ማለታቸው ነው አላህን ያመሰግን ለምን ቢባል ጭፋ ተዕሊልያና ተዓሩድ የለም ያልነው فإن فعله له يدل على جوازه كين መጠቀማቸው መስራታቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከይ ሚበቃ መሆኑን ይመጣቁማል ይመራል وعدم محبته عدمም ይቻላል لا يدل على المنع منه على መውደዳቸው በምን ላይ አይመራም በመከልከል ላይ አይመራም አፍضሉ ሙኽታሩ መታው ነው በማለት ነው የሚመራ واما الثناء على تاركه فيدل على ان تركه اولى وافضل كين ويكتواء بتاو ላይ ደግሞ ማመስገናቸው የሚመራው እንግዲህ አፍضልን ስለሰራና አውላን ስለያዘ واما النهي عنه فعلى سبيل الاختيار والكراهه እንግዲህ መስራቱ ይጣላል መተው ደግሞ على سبيل الاختيار ነው ምርጫ ከተሰጠህ እንግዲህ አውላው ምን አለ ማድረግህ ነው መተኮስ መቻሉ ጋር باختيارك كونه ሰዎች አስገድደው ካልሆነ المختار ان تختار عدم الكي ስለዚህ አራት ነው ላይ አካተዋል احاديث الكي የሚስማሙት አሁን ባልነው ነው ስለዚህ እንግዲህ ከይን استرقاء በዚህ ጨረሱ ሌላ وقوله ولا يتطيرون أي لا يتشاءمون بالطيور ونحوها تشاؤم እንግዲህ እድላቸውን እድለቢስነታቸውን በطير ما يያይዙ وسيأتي إن شاء الله تعالى بيان الطيرة وما يتعلق بها في بابها راسون የቻለ في كتاب التوحيد باب አለ الطيرة زالي ማብራሪያ زالي እንሰጣለን ይመጣልናል بإذن الله وقوله على ربهم يتوكلون مالتاچو ذكر الاصل الجامعه سبسابي هنا المساله توسو الذي تفرعت عنه هذه الافعال والخصال እንግዲህ عدم الاسترقاء عدم الاكتواء عدم التطير የተቀነዛዘለች ሆነ እንግዲህ ይሄንን ሁሉ አያረጉም የተባለው ለምንድነው በጌታቸው ላይ ብቻ የሚመኩ ለመሆናቸው ስለዚህ اصل الجامع ማለት توكلون الذي الاصل الجامع تفرعت عنه كسو የተቀነዛዘለች هذه الافعال والخصال አሁን ያሳለፍናቸው ስራዎች وهو التوكل على الله بالله ላይ መመካት وصدق الالتجاء اليه ወደ አላህ መጠጋታቸው ደግሞ እውነተኛ መሆኑ والاعتماد بالقلب عليه በቀልብ بالله ላይ መደገፍ الذي هو نهايه تحقيق التوحيد اعتماد القلب على الله والتوكل عليه فقط تحقيق التوحيد እንግዲህ نهايه መጨረሻ የሆነ الذي يثمر كل مقام شريف ይሄ ደግሞ የላቀ የሆነ ደረጃ ሁሉ የሚያፈራ የሆነ ያ መቃመን ሸሪፍ ሲፈስሩ من المحبه والرجاء من محبه الله ማለት ነው والرجاء يهون رجاء እሱን መክተስፋ መከጀ والخوف منه والرضا به ربا والها والرضا بقضائه ሁሉ እንግዲህ አካቶ የያዘ የሆነ ተወኩል طيب ከዛ ላይ ደግሞ እንግዲህ خطا فهم خطا እንዳንረዳ ከሐዲሱ
ليبرروا لنا. واعلم هو قال أن الحديث لا يدل على أنهم لا يباشرون الأسباب أصلا. እነዚህ 70,000 ሰዎች ምክንያቶችን አይፈጽሙም ማለትን በፍጹም አይመራም። ከአስባቦች እንግዲህ መክሩህ የሆኑትን አይፈጽሙም ነው እንጂ አስባብን በአጠቃላይ አይሰሩም በማለት ላይ አይመራም። ለምን فإن مباشرة الأسباب في الجملة أمر فطري ضروري لا انفكاك لأحد عنه. مباشرة الأسباب የሚባለው ነገር ሰበቦችን መገናኘት መስራት في الجملة ማለት في الأصل እንደማለት ነው። በአስሉ ምንድነው እንግዲህ እዛ አስባቦች ላይ መክሩሃቶች ምናምን ካሉ እስቲትና ይወጣሉ። ላኪን ተቀለል ባለ መልኩና في الأصل مباشرة الأسباب أمر فطري ነው። ሰዎች እንግዲህ በዚህ ላይ ነው የተፈጠሩት ማንኛውም አካል ضروري ግዴታ ነው። እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ሁሉንም ነገር الاسباب والمسببات እሱ ስላረገ ይሄ ሐዲስ مباشرة الاسباب እንደማያረጉ ማይጠቁም መሆኑን እወቅ። لانفكاك لأحد عن مباشرة الاسباب ማንኛውም ሰው ከዚህ መለያየት አይችልም። እንግዲህ ሰይዱል ሙተወኪሊን ማን ናቸው? ነብያችን ናቸው ሰለላሁ ዐለይሂ ወሰለም። هو باشر الاسباب እንግዲህ ወህር ላይ ظاهر بين درعين ብለና ከዛ በፊት ሂጅራ ሲያረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛም ከሂጅራም በፊት እንግዲህ ዳሩል አርቀም ابن ابي الارقم የሚባል في اصل الصفا ተሰውረው ዳዕዋ ያረጉ ነበር ብለና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይሄ مباشرة الاسباب ነው አይደለም? مباشرة الاسباب ነው። አስባቡ ሸርዒ መሆኑ ግዴታ ነው። ከዛም ሂጅራ ሲያረጉ في الغار ስንት ቀን አደሩ ብለናል? 3 ቀን አደሩ። አቅጣጫ ራሱ ወደሚሄዱበት አይደለም ሙባሸረተን የወጡት ብለናል። ከዛም ደሊል ኺሪት የሆነ እሱን ያዙ። አልሙሂም እዛ ብዙ ሲወጡም ወደ ሰፈር ምናምን እሳቸውም ሲወጡ ስንቅ ይዘው ይወጡ ነበር ብለናል። ሷሃቦች ወደ ሰራያ ሆነው ሲወጡ ምን ይሰጧቸዋል? ስንቅ ይሰጧቸዋል። ይሄ ሁሉ ምንድን ይባላል? ሙባሸረት الاسباب። እንግዲህ ይሄ ሙባሸረት الاسباب የሚባለው ነገር አምር ፊጥሪ ነው፣ አምር ضروري ነው። لم فكاك لأحد عن كذه من لا يكال يلم. ስለዚህ ሐዲሱ اصلا ከመጀመሪያው አስባብ አይሰሩም በማለት ላይ አይመራም። بل نفس التوكل مباشرة لأعظم الأسباب. توكل ራሱ አሉ ከአስባቦች ሁሉ የላቀ የሆነን ሰበብ ምን ማድረግ ነው አሉ? መስራት ነው። كما قال الله تعالى ومن يتوكل على الله فهو حسبه. بالله لا من مكة الله بكيونه أي كافيه. الآية الثالثة من سورة الطلاق له. وإنما المراد انقداك حديث يتفلقوا من دنه كالك يتفلقوا بحديث أنهم يتركون الأمور المكروهة مع حاجتهم إليها. انقديه استركاء مكروهنا وبلنا اكتواء من دنه بلنا مع جوازه مكروهنا. ياتي ነገር ወደ እነሱ የምታስፈልጋቸው እመሆኑ አጋር ሰበቡ መክሩህ ከሆነ الاسباب المكروهان አይሰሩም አይተገብሩም ማለት ነው የተፈለገው። ይህን ሲተው ደግሞ ተወኩለን على الله تعالى በአላህ ላይ ለመመካታቸው አጅል ያቺን الاسباب المكروهان ሲናገሩ ወይ الامور المكروهان كالاكتواء والاسترقاء اكتواءንና استرقاءን ይመስላል። እንግዲህ ተጠዩርን የተውበት ተጠዩር እንግዲህ የተከለከለ ስለሆነ حرام ነው። እሱ በሰፊው ባቡ ላይ ይመጣልናል ብለዋል። የተውበት ምክንያት ባጭሩ ለዛ فتركهم ተጠዩር ምን አይደለም ይያልን ነው ያሰበ መክሩህ ሳይሆን ምንድነው حرام ስለሆነ አቂዳ ስለሚነካ እስልምና ስላበላሸው ስለመለሰባቸው አህሉል ጃሂልያን የተውበት ምክንያት ያ ነው። زيادة تفصيل باب لا يمتال. فتركهم له ያንን ነገር መታዋቸው لكونه سببا مكروها የሚጠላ ምክንያት ስለሆነ ነው። لا سيما በተለያል والمريض يتشبث فيما يظنه سببا لشفائه بخيط العنكبوت. እንግዲህ በሽተኛ አሉ የታመመ ሰው እኮ ጭንቀኛል ይጨነቃል ይንጠላጠላል ማለት ነው። የተሸበሱ ማለት የተዓለቁ እና ለኔ ለዚህ ለመዳኔ ምክንያት ነው ብሎ ከጠረጠረ እንግዲህ በሸረድር እንኳን ቢሆን ምን ያደርጋል
ሸረሪት ድርሰው ያንጠለጥላል ያንጠለጥልም ትይዘዋለህ ብትይዘውም አብሮ እጅ ጋር ይመጣል مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون تلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون طيب سلزي يهي سلالة እንግዲህ እዚህ መክሩህን የሚታዩት ለዛ ነው ወደዛ ወደ መክሩህ ወደ ሆነ ሰበብ ቀልባቸው እንዳይንጠለጠል ተወኩለን አላህ ብቻ ይታዩታል እንጂ አስባባ ያደርሱም ማለት አይደለም واما مباشره الاسباب والتداوي على وجه لا كراهيه فيه فغير قادح في التوكل እንግዲህ ሰበብን መንካት መስራት መድኃኒት መጠቀም እንግዲህ ያልተጠላ ከሆነ መንገዱ ተወኩል ላይ አያጎልም ቃዲህ ማለት እንግዲህ غير ناقص ማለት ነው ተወኩልህን በፍጹም አያጎልም እንግዲህ አስባቦቹ መሽሩዖች ከሆኑ መክሩህነት ከሌለባቸው እነዛን አስባቦች እንድትሰራ አላህም አዟል ተወኩሉህ ላይ እንግዲህ የሚያጎለው ነገር የለውም በል ربما ሰውየው እንግዲህ ያብራራሉ فلا يكون تركه مشروعا اسباب مكروه ያልሆነን اسباب مباشراውን መተው ምን አይሆንም አሉ مشروع አይሆንም لما في الصحيحين ما سرجاك اسفلق عن ابي هريره مرفوعا رضي الله عنه مرفوعا الى النبي صلى الله عليه وسلم من قالوا نبياتنا صلى الله عليه وسلم ما انزل الله من داء نبر مفعول به لا يتجمر الله سبحانه وتعالى بشتا على وردم الا انزل له شفاء روايه البخاري درس ያልቃል ይላሉ እንግዲህ ማየት ነው ቁጥሩን ይጣቅሱ ይሆናል ለዛ ለበሽታ መድኃኒት ያወረደለት ቢሆን እንጂ ዓሊመሁ መን ዓሊመሁ ወጀሂለሁ መን ጀሂለ ይሄን እንግዲህ ያወቀው ቆታል ያላወቀ ደግሞ ምን አላረገውም አላወቀው እሚል ስላለ እንግዲህ ያ ሰበቡ መክሩህ ካልሆነ ሙባሸረት الاسباب المشروعه መተው ራሱ ምን አይሆንም ይያሉ ነው መሽሩዕ አይሆንም መሽሩዑ አላህ ሰበብ ያረገውን ነገር ምን ማረግ ነው መጠቀም ነው صحيح رواه البخاري 5678 حديث وليس عنده علمه من علمه وجهله من جهله يلم مالو እንግዲህ ቁጥሩን ማየት ነው አሁን የተባለው وانما هي عند احمد አንደኛ 377 እና 413 446 453 من طريق سفيان وهمام وعلي بن عاصم عن عطاء بن السائب مختلط في آخر عمره لعله ينسوي عن أبي عبد الرحمن سمعت ابن مسعود فذكره مرفوعا وهذا إسناد حسن وعطاء بن السائب مختلط وسفيان ممن روى عنه قبل الاختلاط وانظر الصحيحة سلسلة الصحيحة كله في الأوائل يالونه 451 دنيا حديث والحديث رواه مسلم 204 من حديث جابر بلفظ لكل داء دواء فإذا أصيب دواء الداء برأ بإذن الله عز وجل أمي لنجدي 204 تنيا حديث مسلم لا يعلى بايون من حديث جابر أو هم بتبالوا له سلزيه سلعل مباشرة الأسباب الغير المكروهة منهم توكل لا يقول له نجار يلام عندهم السنمة ومشروعي هنا وعن أسامة بن شريك رضي الله عنه قال كنت عند النبي صلى الله عليه وسلم وجاءت الأعراب እንግዲህ ነብያችን ጋር صلى الله عليه وسلم ነበርኩኝ አዕራቦች سكان البادية እንግዲህ من كل جهة ወደ ነብያችን صلى الله عليه وسلم መጡ فقالوا يا رسول الله انا تداوى መድኃኒት እንጠቀሞይ ነው ዝም ብለን እንተው ብለው ነብያችንን صلى الله عليه وسلم ጠየቁ قال نعم ይሄ ብቻ እኮ ይበቃ ነበር لكن لزيادة الإيضاح ይጨምራሉ አዎ መድኃኒት እንጠቀሙ አዎ ተጠቀሙ አሉ نعم ማለት ተጠቀሙ ቀጥለው يا عباد الله تداووا መድኃኒት ተጠቀሙ አሉ فإن الله عز وجل لم يضع داء إلا وضع له شفاء غير داء واحد قالوا وما هو قال الهرب رواه أحمد استنقلي كسو مدان يلم كالموت موت بيتاوه من ايتوه ملال رجلنا ايتوه كل ما ايتوه موت انقلي تموت على شابم هنا طفلم هنا
والموت لا بد منه للصغير والكبير والغني والفقير والعبد والحر موت تستوي فيه كل ذوات الأرواح أو ذوات الأرواح سلزي من علو مدعني تتكمو الله سبحانه وتعالى بالشتاء لا وردا لذال بالشتاء بمدعني يورد اللت بيوننجي عندي بالشتاء بتشا مدعني يلوم مال من نو يا مدهن يا بالشتاء من النوال يرجنا ميبالو ነገር ይመጣል መድኃኒት የለውም ብሸታቸው ነው ይላሉ መድኃኒት እንሰጣለን የፊትህ እንዳይኮማተር የሚያረግ ምን እንዳይል ይያሉ የሚሉት ነገር አላቸው የባሰ ያኮማተራ ስትተው ያጀባ እንግዲህ ወይ ከኒና ይሰጡሃል ምን የሚያረግ ከተውከው ጭፍግግ ይልና እንደውም አንዳንዶቹ ያጀባ ክሬም የሚባለው ነገር ይሄ በስራት ያመጣባቸዋል በተለይ ኒሳ ናቸው ተጀምል የሚፈልጉ ስለዚህ ያን ያጀባ شرف كونه أنت بدمه الله سبحانه وتعالى 60 70 80 سنة كاقويه بايون تفكر أرجها ولم نعمركم ما يتذكر فيه من تذكر على وش ندات جبا فعل الصبيان على مسراتنا كذا كرجنا موجال مدحني يلهم ماله عرب قدي ارجنا بالشتانه ويالو شرح الحديث ارجنا بالشتانه ولا قدي نبياتنا صلى الله عليه وسلم كان دي بالشتا وقالوا بالشتا قالوا تساچو قالوا بالشتان ስም በሽታ የሚያረጋውን ነገር ያረጋል ያው በሽታ እኮ ስትታመም ተድዑፍ ስታረጅም ምን ታረጋለህ ተድዑፍ ያው እንትናቸው አንድ ነው ውጤታቸው የበሽታና የድና አንድ ነው ስለዚህ ዳ ተብሎ የተጠራው ለዛ رواه احمد الحديث في مسند الامام احمد تورطال لالو اسناده صحيح رواه ابو داود 3855 والترمذي 2039 وابن ماجه 3436 والنسائي في الكبرى كما في تحفة الأشراف 127 تلال والحميدي في مسندي 824 وأحمد عراتنيا 278 والبخاري في الأدب المفرد 291 من طريق زياد بن علاقة عن أسامة بن شريك به حديث قدي صحيح نوالو بزو مصادر قال ابن القيم رحمه الله تعالى وقد تضمنت هذه الأحاديث አሁን የተቀሩ አሐዲሶች እንግዲህ ቋጥራ ይዛለች አሉ إثبات الأسباب والمسببات أسبابنا مسبباتዎችን مسببات ብለው የሚቀሩ አሉ ሰበብና مسببን ማስበትን አዝለው ይዘዋል وإبطال قول من أنكرها أسباب ደግሞ ኢንካር የሚያደርግ ሰው የሱን አባባሉ ብልሹ መሆኑንም ሐዲሶቹ ቋጥራው ይዘዋል والأمر بالتداوي وتضمنت الأمر مدحنيت بمتقم لاي ማዘዝንም ይጠቁማሉ ሐዲሶቹ وأنه لا ينافي التوكل مدحنيت መጠቀም مشروع ከሆነ መድኃኒቱ ተወኩልን እንደማይጻረርም ይጠቁማሉ كما لا ينافيه دفع علم الجوع والعطش والحر والبرد بأضدادها يرهبن امام يطمن امام يحرنا بردን ደግሞ ሙቀትንና ቅዝቃዜን በተገላቢጦሹ ባሉ ነገሮች እንግዲህ መከላከል እንደማይከለከል ሁሉና توكلن عندما يصارر هلو بل لا تتم حقيقة التوحيد إلا بمباشرة الأسباب التي نصبها الله تعالى مقتضية لمسبباتها قدرا وشرعا عندهم حقيقة التوحيد أي ملام مات ملام مالو أسبابوچن الله سبحانه وتعالى سبب ያረጋቸውን ሰበቦች እነሱን በመጠቀም እንጂ ሰበብ ያረጋቸው ደግሞ በውሳኔውም በሸሪዓው وأن تعطيلها أسباب مراقوت على متكم يقدح في نفس التوكل توكله راس لا يقول لبها كما يقدح في الأمر والحكمة الله أمر لا إن حكمة الله لا إنما يقول له ويضعفه من حيث يظن معطلها أن تركها أقوى في التوكل متى توكل لا أقوى نوبلو كم يترتر وبكل إنما يقول لبته له فإن تركها عجز ينافي التوكل أسباب متى عجز سنفنا وتوكل متعرض الذي حقيقته توكل مالت هونو اعتماد القلب على الله تعالى بالله لا قلب ممكاته في حصول ما ينفع العبد في دينه ودنياه باريون متقمو ነገር በመገኘቱ በዲኑም ሆነ በዱንያው ودفع ما يضره في دينه ودنياه እንግዲህ اعتماد ሰበብ ስታረግ ወደ ሰበቡ አትደገት የምትመካው ቀልብ ያን የሚጠቅመኝ ነገር የሚያረግልኝ አላህ ነው የሚጎዳኝን የሚገፈትርልኝ አላህ ነው ብለ ተወኩል አርገ ላኪን بهذا السبب አዞኛል ብለ መስራትህ እንግዲህ على قوة التوكل ነው የሚመራው ولا بد مع هذا الاعتماد
እዚህ መደገፍ ጋር ደግሞ ቅርበት የለም አሉ من مباشرة الأسباب ሰበብን ከመገናኘት አስባቦችን ምክንያቶችን ከመፈጸም وإلا አስባቦችን ካልሰራ كان معطلا للحكمة والشرع የአላህን ሕክማና የአላህን ሸርዕ እንግዲህ ያራቆተ ባዶ ያረገ ይሆናል فلا يجعل العبد عجزه توكلا የሱን ስንፍና ተወኩል ማድረግ የለበትም ولا توكله عجزا توكلንም ደግሞ عجز ማድረግ የለበትም قلبه مباشرة الأسباب ستارك اعتماده على الله سبحانه وتعالى في جلب النفع ودفع الضر بالله لا يمهون علبت أسبابوችን ደግሞ አላህ ሰበብ አርጓቸዋል ብለ መፈጸም አለብህ እንጂ አለዛ ነገሮችን መገለባበጥ የለብህ ስለዚህ እንግዲህ ብዙ ጊዜ ብለናል እና الاعتماد على الأسباب كارك توكلهن ያጎልብሃል ተወኩል የለህም እንላለን አሉ مباشرة الأسباب على ما رك دقمو شرعه لا يقودلو يا رقبال الله ينقل للزم كناية نوبلو قدرا وشرعا دنققوت يال يانن على سرام مالته شرع لا من يا رقبنو يالن يقودل بنو فلذا الله انداززن الله يعززن سنسرا يا الله سبحانه وتعالى شرعنا يا الله سبحانه وتعالى حكمة فصمن يبالال قال رقن دقمو تعتيل وستنقبالن نو سمانه من التكم الله يرجع نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين